الصلاة والسلام عليک يا حبيب الله الصلاة والسلام عليک يا رحمة للعالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا لا تجعلنا فتنة للقوم الذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحڪيم يا الله! پنهنجي وحدانيت هيڪڙائي جي صدقي اسان گنهگارن جي حال جي مٿان رحم فرماء. منهنجا مولا تون راضي ٿي وڃ، ڪرم ڪر، رحم ڪر. منهنجا مولا مان گنهگار جو عمرو قبول هجي منهنجا مولا مان گنهگار جي حال تي مٿان رحم فرماء منهنجا مولا تون راضي ٿجانء منهنجا مولا ڪرم ڪر منهنجا مولا مان بيمار تي رحم ڪجانء منهنجا الله يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا انني في بحر هم مغرق خذ يدي سهل لنا اثقالنا. يا الله! پنهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم جي صدقي اسان گنهگارن جي حال جي مٿان رحم فرماء، اسان جون تڪليفون، پريشانيون، مصيبتون دور فرماء. يا الله! منهنجي محبوبن مرشدن ڪريمن جي درگاهه عاليه حسين آباد جو هميشه خير هجي، منهنجا الله منهنجي ٻچن جو خير هجي. منهنجي محبوبن مرشدن ڪريمن جي پيارن غلامن جو خير هجي، هنن پانڌيئڙن جو خير هجي، منهنجا مولا، منهنجا مولا انهن کي هميشه خوش رکجانء، شاد رکجانء، آباد رکجانء، منهنجا مولا، تون راضي رهجان، منهنجا مولا، پري پري کان پنڌڙا ڪري، مان گنهگار جي ڪري نه آيان، منهنجي محبوب مرشد ڪريم جي ڪري آيان، منهنجا الله. يا الله مان ته اهو ئي گنهگار بدڪار. مان گند ۾ گندو آهيان تنهنجون مهربانيون. تون راضي ٿجانء منهنجا الله محبوب مرشد ڪريم جي صدقي مان گنهگار. يا الله منهنجي محبوبن مرشدن ڪريمن جي غلامن کي هميشه خوش رک آباد رک منهنجا مولا تون هر تڪليف کان بچائين منهنجا الله هر بيماري کان بچائين منهنجا مولا تون شاد رکين آباد رکين منهنجا الله يا الله جيڪي بيمار آهن انهن کي ڪامل شفا ڏي بي اولادن کي نيڪ صالح نرينه اولاد عطا فرما قرض وارن جا قرض لاء مرض وارن جا مرض لاء منهنجا مولا منهنجا مولا تون راضي ٿي منهنجا مولا منهنجي محبوب مرشد ڪريم جي درگاهه عاليه حسين آباد کي هميشه قيامت تائين شاد رک دين سان اسلام سان آباد رک منهنجا الله يا الله عالم اسلام جي پارتي يا الله اسان جي ملڪ پاڪستان جي پارتي منهنجا مولا منهنجي محبوب مرشد ڪريم منهنجي پياري شهر جي پارتي منهنجا مولا منهنجي هن درگاهه عاليه حسين آباد وارن جو خير هجي منهنجا مولا تون راضي ٿي منهنجا مولا مان گنهگار جا هٿڙا قبول فرماء مان ڪنو آهيان ڪوجهو آهيان منهنجا مولا منهنجي عيبن ڏي نه ڏسجانء منهنجي محبوب مرشد ڪريم جي صدقي تون راضي ٿي منهنجا الله. يا الله هر مسلمان کي هر ايمان واري کي هر حسيني کي منهنجا مولا منهنجي محبوبن مرشدن ڪريمن جي پيارن غلامن کي جلدي مدينو نصيب فرماء منهنجا مولا تون مان کي وري ٻيهر مدينو نصيب فرماء منهنجا مولا منهنجي ٻچي نصر الله شاهه کي به مدينو جلدي نصيب فرماء منهنجي ٻچي ثناء الله شاهه کي به منهنجا مولا تون ٻچي نصير مدينو نصيب فرماء منهنجا مولا. هر مسلمان جي پارت ٿي منهنجا مولا گنهگار آهون بدڪار آهون بيڪار آهون منهنجا الله تون راضي ٿي اسان جي عيبن نه ڏسجانء منهنجا الله ڪرم ڪر رحم ڪر منهنجا سائين يا الله اسان کي پنهنجي محبوبن مرشدن ڪريمن جي سچي محبت عطا فرماء تون منهنجا مولا رياء نه هجي منهنجا مولا هميشه منهنجا مولا اسان کي ان جي. ان جي عبادت اسان جي محبوب مرشد ڪريم ان ڪم ڪيا، اسان گنهگارن کي به اهي ئي ڪم ڪرائي منهنجا مولا. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم يا مفتح الابواب ويا مسبب الاسباب ويا مقلب القلوب والابصار منهنجا مولا ان پياري جماعت جي صدقي مان گنهگار کي معافي ڏي منهنجا مولا جيڪا به تڪليف آ تون دور فرماء منهنجا الله وصلي الله تعالي علي خير خلقه ونور عرشه سيدنا ومولانا محمد وعلي آله واهل بيته واصحابه اجمعين آمين بجاه سيد المرسلين برحمتك يا ارحم الراحمين.